السلام علیکم فرینڈ، امید کریں نا تو سارے ٹھیک ٹھاک ہو سو۔ میں محمد دانش تو تسا میرا یوٹیوب چینل لے دتا ہے دانش لو۔ امید کرنا تو سارے ٹھیک ٹھاک ہو سو۔ تے آج دی ویڈیو کمال تھی ہون والی ہے۔ اگر تسا میرے چینل دانش لو کو سبسکرائب نہیں کیتا تو کو سبسکرائب کر چھوڑو، تے نال لگے او گھنٹے دی نشان کو دباونا اوکا نہ بھولا، کیونکہ اج میں جڑی ولاگ بناون والا او بہت مزدار تے ایک مزیہ ملا کے او کیڑا اج میں کوئی سوال کرے سن لوگوں کو۔ سارے جڑے دیہاتی ٹائپ دے لوگ ہیں نا، انہاں کول سوال کرے سن کہ پب جی کیا ہے۔ اس ماڈرن دور دے وچ انہاں پب جی دا ریکا پتہ ہے بھی صحیح کہ نہیں، تے پوری میں اپ سنگلے سی اپ کو سوال کرنے تے انہاں دے بہت دلچسپ سوال تھی ہونا لے، تے تساں ویڈیو کو مس نہیں کرنا۔ تا انشاءاللہ تعالی تھوکو اج دی ویڈیو بھی بہت پسند آسی، تے اگے والی میری ویڈیو بھی بہت پسند آنی رہ، کیونکہ اج میری 3 جی ویڈیو جڑا ولاگ جڑا ہے نا میرا اے سائیکل دے، تو امید کرنا میں کو تھارے جڑا میرے سائیکل دے ولاگ ہیں انہاں دے پسند آنے پے، تے انشاءاللہ تعالی جلدی انہاں کو سوال کرنے او میرے نال۔ دوستان میں اج آیا ہوں تاں ایک بھائی ہونی انہاں دکان ہے، اج انہاں کول کوئی سوال کرے نا تے انہاں سوالاں دا امید ہے جواب میں کو چنگا چنگا دے سن۔ تاں بھائی جان تھوڑا نا کے انصر بھائی اے پب جی کیا بنا ہے؟ اج کل عوام دے دی ودی بھائی اج پب جی کھیلتے پے تے پب جی کھیلتے پے اے کیا ہے؟ او نو، اے کیا بنا ہے؟ پتہ نہیں کیا بنا ہے۔ How to create from the negative is from get as of knowledge is please negativity of control is from the why are the knowledge is of is the big is knowledge is from the mobile phone ji jana koi koi gal meri samajh nahi aa rahi to main inna na urdu hi gal karenda lada main tode kol ek puchna chahna pe eh ji set par aanda kitne de vich pi hai eh bhai taqreeban is de is time da eh 4500 da 5000 acha te agge 8000 da mil jayegi acha ji ਤਾਂ ਦੋਸਤੋ ਮੈਂ ਜਿਹੜਾ ਮਜ਼ਦੂਰ ਆਇਆ ਖੜਾ ਨਾ ਇਹਦੇ ਕੋਲ ਹੀ ਪੁੱਛਣਾ ਸਵਾਲਾਂ ਦਾ ਜਵਾਬ ਦੇਣਾ ਚਾਹੀਦਾ। ਦੋਸਤੋ ਮੈਂ ਹੁਣ ਇੱਕ ਬਈ ਦਰਜ਼ੀ ਦੁਕਾਨ 'ਚ ਆ ਚੁੱਕਾ, ਮੈਂ ਇਹਦੇ ਕੋਲ ਪੁੱਛਦਾ ਬਈ ਪਬਜੀ ਆ ਦੇ ਕਿਆ ਬਲਾਂ ਕੋਈ। ਅੱਛਾ ਭਾਈ ਜਾਨ ਪਬਜੀ ਕਿਆ ਹੁੰਦੀ ਹੈ ਪਤਾ? ਓ ਨੋ, ਇਹਨੇ ਮਾਡਰਨ ਦੌਰ ਦੇ ਵਿੱਚ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪਬਜੀ ਦੇ ਬਾਰੇ ਨਹੀਂ ਪਤਾ। ਅੱਛਾ ਦੱਸੋ ਤੁਸੀਂ ਪਬਜੀ ਹੁੰਦੀ ਕਿਆ ਹੈ? ਪਤੀ ਬੱਚਾ ਹਾਰੀ ਹੁੰਦੀ। ਅੱਛਾ ਤਾਂ ਮੈਂ ਇੱਕ ਸਵਾਲ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਇੱਕੋ ਇੰਗਲਿਸ਼ ਦੇ ਕਰਾਂ, ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਨਹੀਂ ਵੇ ਨਜ਼ਰ ਆਉਂਦੇ। ਤਾਂ ਹਾਊ ਟੂ ਕ੍ਰੀਏਟ ਫਰੋਮ ਦਾ ਦਰਜ਼ੀ ਇਜ਼ ਆਰ ਮਸ਼ੀਨ ਇਜ਼ ਆਰ ਦਾ ਨੈਗੇਟਿਵਿਟੀ ਇਨ ਆਰ ਅਦਰ ਇਜ਼ ਨੈਟਵਰਕ। ਵਾਹ ਵਾਹ, ਅਸ ਨਵਾਜ ਵਸ ਕਰ। ਤੇ ਦੋਸਤੋ ਇਹ ਮੇਰੇ ਸਵਾਲ ਦੇ ਨਾ ਜਵਾਬ ਠੀਕ ਠਾਕ ਦਿੱਤੇ ਸੀ, ਥੋਕ ਸਮਝ ਆਵੇ ਨਾ ਆਵੇ ਮਗਰ ਉਹਨਾਂ ਮੇਰੀ ਲੈਂਗੁਏਜ ਵਿੱਚ ਠੀਕ ਠਾਕ ਜਵਾਬ ਦਿੱਤੇ। ਤਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਉਮੀਦ ਕਰਨ ਤੋਂ ਮੇਰੀਆਂ ਵੀਡੀਓ ਪਸੰਦ ਆਉਂਦੀਆਂ ਹੋ ਸਨ। ਤਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਾਲਾ ਮਿਲਦੇ ਹਾਂ ਨੈਕਸਟ ਵੀਡੀਓ ਦੇ ਵਿੱਚ। ਮੈਂ ਕੋ ਹਮੇਸ਼ਾ ਯਾਦ ਰੱਖਾ ਹੈ। ਤਾਂ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼, ਸ਼ੁਕਰੀਆ।